السلام علیکم میݙے یوٹیوب فیملی ممبر، امید کرینداں تساں سارے خیر خیریت تے ٹھیک ہی ہوسو۔ اچھا سنگت، ویڈیو بݨاوݨ دا مقصد ہے، دھمی the time تھی ڳیا، ٹھیک ہے۔ میں ہݨ اٹھاں، فریش تھیوݨ ویندا پیاں، اوں توں بعد ناشتہ کریندے والا کے۔ تساں سارے ویڈیو دی اینڈ تک بݨے رہو۔ تاں تہاکوں اڄ ہک زبردست شے ݙکھاوݨ والا، ہک زبردست جھا ݙکھاوݨ والا اسلام آباد دے وچ، ٹھیک ہے۔ تساں سارے ویڈیو دے نال بݨے رہسو تاں انشاءاللہ تہاکوں لطف آسی، میکوں وی، ٹھیک ہے۔ تاں جیڑھے نویں آئے میݙے چینل تے، او سارے مزید مزید ویڈیو ݙیکھݨ واسطے، دلچسپ کہانیاں سݨݨ واسطے، او سارے میݙے چینل کوں سبسکرائب کرݨا نہ بھولن۔ او جلدی جلدی نال سبسکرائب کر گھنن، لائک کر گھنن، شیئر کر گھنن۔ تے سارے بندے میکوں کمنٹس وچ ݙسیسن اسلام آباد وچ کون کون میݙی ویڈیو کتھوں کتھوں ݙیہدا پئے، اسلام آباد وچوں ݙیہدے پئے یا کہ ٻئی جاہ توں ݙیہدے پئے۔ جیڑھے بندے جتھوں جتھوں میݙی ویڈیو ݙیہدے پئے، میکوں کمنٹس وچ حوصلہ افزائی واسطے سارے دوست سنگتی ݙسیسن بھئی کیڑھے کیڑھے علاقے چوں ویڈیو ݙیہدے پئے، ٹھیک ہے۔ میݙا چینل جلدی جلدی سبسکرائب کر گھنو، جو میں دھاں کے 5 منٹاں دے وچ تہاکوں سیر کراوݨ لڳاں اسلام آباد دی۔ تے تہاکوں اسلام آباد دے وچ اڄ بڑیاں مزے دیاں جھائیں تے مزے دیاں شئیں تے مزے دے ماحول ݙکھاوݨ لڳے، ٹھیک ہے۔ سارے ویڈیو دے اینڈ تک بݨے رہو، انشاءاللہ لطف آسی۔ جئیں مس کیتی ویڈیو تاں مزہ نہ آسی۔ سارے مزے دیاں ویڈیو ݙیکھݨ واسطے جلدی جلدی میݙا چینل سبسکرائب کر گھنو، جلدی جلدی بیل والے نشان تے ہتھ مار گھنو، تے تاکہ نویں آوݨ والی میݙی ویڈیو تہاݙے تئیں پہنچدیاں رہون۔ بھلائے نہیں، بھلݨ نہ۔ بقایا ہݨ ملدے ہیں 2 منٹاں بعد۔ تہاکوں میں ریڈی تھی گھناں، اوں توں بعد ملدے پئے ہیں۔ تہاکوں میں ݙکھائنا اسلام آباد دا شہر، مال، چڑیا گھر، مسجد، ٻئیاں ڈھیر چیزاں ݙکھاوݨ والے ہیں۔ انشاءاللہ ݙسیندا ہلناں، اتے ونڄ کے تہاکوں ݙکھیساں کیڑھی کیڑھی شے ݙیکھݨی، ٹھیک ہے۔ میݙے مٹھے مٹھے دوست، بھرا، سنگتی، سارے میݙے وسیب دے سرائیکی دوستو، اے ݙیہدے پئے وے، میں اسلام آباد آیا وداں شاپنگ مال اچ۔ ماشاءاللہ ٻہوں ہی سوہݨا تے پیارا بݨا ہوئے تے ٻہوں ہی وسیع ہے، بہت بڑا ہے، ٻہوں ٻہوں وݙا ہے۔ تے سارے ݙیکھو، اے میں پتہ نہیں کتنی تے کھڑاں، ݙوجھی تریجھی فلور تے کھڑاں۔ تے کافی سارا بلڈنگ دے اتے وی موجود ہے۔ ٹھیک ہے، پوڑیاں چیک کرو، سارے جٹ آویں تے سنڄ کر کے ٹر ویسن۔ ݙا آوݨا کونی خیر نہ لڳے، پیر پھسا ویسن جو جتی پھسا ویسن۔ اے جوکر کھڑا ہے۔ کیا بات ہے، اتے چیک کرو، ݙیکھو۔ حالے اتے ویندے پئے چار پنج منزل اتے۔ اے مسجد آ ڳئی۔ کیا ہی منظر ہے خوبصورت۔ مزید جیویں رات تھیندی ونڄے زیادہ وی اچھا آویا۔ ماشاءاللہ، اللہ دا گھر ہے تے ٻہوں سوہݨا سائن ہے، زبردست ہے۔ ٹھیک ہے، سارے ویڈیو تے بݨے رہوے، تہاکوں میں مزید ہی چنڳیاں توں چنڳیاں شئیں ݙکھاوݨ والا۔ تہاݙے دوستاں دیاں سپورٹاں رہیاں تاں میں انشاءاللہ زندگی ہوئی تاں تہاکوں ٻئے وی پراݨے مقامات ݙکھیساں تے یاداں تھوڑیاں تازیاں کریساں۔ ٹھیک ہے، تے میݙے تے پئے جیویں رات تھی ویسی، مسجد بڑا خوبصورت ویو آندا ویندا رہندا۔ ٹھیک ہے، اے سائن ہے۔ تے ݙیکھو، اے بالکل قریب ہے ودے۔ تے میݙے دل ہے بھئی سارے دوستاں سنگتیاں کوں وی ساری ہر چیز ݙکھاواں، جیسے میں ݙیہداں یکے ݙیکھن۔ تساں سارے میݙی ویڈیو نال بݨے رہوے، جڑے رہوے۔ میں مزید چنڳیاں شئیں ݙکھاوݨ والا ہاں۔ ٹھیک ہے، تے میݙا جنہاں حالے چینل سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ سبسکرائب کرݨا نہ بھولو، جلدی توں جلدی کر گھنو تاکہ ایں توں مزید ہی اچھیاں ویڈیو جیڑھیاں آون، او تہاݙے تئیں پہنچدیاں رہون۔ سارے دوست جلدی جلدی کر گھنو۔